ہیلو، السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں ہاں سہیل کریم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سہیل کریم۔ تے سب توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب تے لائک کر چھوڑائے۔ تے اڄ اساں تہاکوں ݙکھلیندے پئے ہیں اپݨے شہر دا موسم، تے ساݙے شہر دے وچ موسم کیویں ہے تے کیویں اڄ تھیا کھڑے۔ تے راتوکی اتھاں ماشاءاللہ بارش تھیندی پئی ہے، تے راتوکی تے کھڑ ڳئی ہے اتھاں بارش۔ تے اساں تہاکوں ݙکھلیندے پئے ہیں اپݨے شہر دا ماحول، تے اتھاں کیویں ایہو ماحول ہے تے کیویں ایہو ہے، تہاکوں او ݙکھلیندے۔ نکلدے پیوں ٻاہروں، تہاکوں ٻاہروں دا ماحول ہی ݙکھلیندوں روڈ دے اُتے، تے انہاں تہاکوں ماحول ہی ݙکھلیندوں۔ تے اساں ویندے پیوں اسی اُتے یعنی کہ تے ݙیہدے پیو، ساݙا اے موٹر سائیکل والا انتظار کریندا کھڑے۔ چلدے۔ تے اساں ہݨ ویندے پیوں یاری تے، تے اوئے ہتھ ہلا، ہتھ ہلا۔ اساں یاری آلی تے روڈ تے ویندے پیوں، بگاچو روڈ تے۔ ہتھ ہلا اوئے، ہتھ ہلا۔ اے سارا دا سارا شہر ہے سنگی سرور دا۔ ݙیہدے پیو۔ چنڳی چنڳی مٹھی مٹھی ہوا ہے اتھاں۔ اے ہوٹل ہے یاری تے۔ تے اڳوں اساں تہاکوں ماحول ݙکھلیسوں، کینجھا ماحول ہے۔ تے پہاڑ ہی ݙکھلیسوں اساں تہاکوں۔ اے سامݨے یاری مدد لکھیا کھڑے۔ اے پہاڑ ہن۔ اے اساں ہݨ یاری تے نال آئے اتے اتھائیں لوک پچھلے ٹائم، پہلے ٹائم سیر کرݨ واسطے نکل آندن۔ پہاڑ ہن ݙیہدے پیو۔ بارش دی وجہ کوں پاݨی اتنا روڈ دے اُتے چنڳا بھلا ہے، چکڑ ہے ساری۔ میں پہلے وی ݙس چکا تے اتھاں بارش راتوکی تھیندی کھڑی ہے۔ تے اساں آکھیا پہلے اُتے یاری دا چکر لاؤں تے تہاکوں وی ݙکھالوں کینجھا ماحول ہے یاری تے۔ ٹھڈی ٹھڈی ہوا ہے اتھاں۔ اے چوکی ہے بی ایم پی دی۔ چیکنگ شیکنگ کریندن۔ تے اڄ کانی، بارش دی وجہ کولوں، زیادہ تر پچھلے ٹائم اتھاں کھڑے ہوندن۔ اے ݙیہدے پیو، حالی ݙو ڄݨے آئے ودوں اتھاں سیر کرݨ واسطے۔ پہلے اساں تہاکوں ݙکھال گھنوں۔ تے اے ندی ہے، ݙیہدے پیو ساری ندی ہے۔ اے وی تے تلے وی یو این چرخہ ہے۔ ݙیہدے پیو سارے پہاڑ ہن۔ ݙیہدے پیو سارے پہاڑیں تے سائے اتوں اساں کے پہاڑیں تے ذرا چکر شکر لاؤں، تہاکوں ݙکھال گھنوں۔ تے ہو سکے تے ساݙی ویڈیو کوں سبسکرائب کر چھوڑائے، چنڳی لڳے تہاکوں ویڈیو، تے ایندے نال لائک he کر چھوڑائے۔ اتھاں کینجھا خوبصورت علاقہ ہے سنگی سرور دا، کینجھا شہر ہے۔ اے ہے ذیشان۔ اتھاں زیادہ تر مجلسی آندن، اتھاں لوک زیارت ہی کرݨ آندے۔ اے پیر لاتھے۔ اوئے، متھے ݙے پھر ڳئے۔ اپروں شہر ہے سوی سرور دا۔ اے ݙیہدے پیو، اے شہر ہے سوی سرور دا۔ اتھاں کے ویندے پن، اتھاں اے اپݨے گھر ہے لنگھݨ، اتے لنگھݨ ویندے پن۔ سدھے ٹرالیاں the road ہی ایہو ویندا پئے، ٹرالیاں تے ویندن لوک۔ اساں ہݨ ویندے پئے ہیں واپسی تے، تہاکوں ویڈیو چنڳی لڳے تے ایکوں ضرور سبسکرائب کر چھوڑے تے نال بیل۔